خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنى داۋاملىق سۈرگۈن قىلىدىغانلىقىغا ئىشارەت قىلدى. خىتاي ئۇزۇن يىللاردىن بېرى ئاتالمىش نامراتلىقتىن قۇتۇلۇش نامىدا شەرقىي تۈركىستان خەلقىنى خىتاي ئۆلكىلىرى ياكى شەرقىي تۈركىستاننىڭ باشقا رايونلىرىغا مەجبۇرىي سۈرگۈن قىلىپ، قۇل ئورنىدا سېتىش، ئاتالمىش ئىشقا ئورۇنلاشتۇرۇش نامىدا خىتاي زاۋۇت كارخانىلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىش قاتارلىق رەزىل سىياسىتىنى ئىجرا قىلىپ كەلمەكتە. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ 7-ئىيۇندىكى خەۋىرىدە ئاشكارىلىنىشىچە، خىتاي مۇئاۋىن باش مىنىستىرى خۇ چۈنخۇا 6-ئاينىڭ 4-كۈنىدىن 7-كۈنىگىچە شەرقىي تۈركىستاننىڭ بىر قانچە ۋىلايەت ۋە شەھەرلىرىنى زىيارەت قىلىپ، ئاتالمىش نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش ئۆتكىلىگە ھۇجۇم قىلىش ۋە ئۇنى كېڭەيتىش كېرەك، دەپ تەكىتلىگەن. ياپونىيە ۋە خىتاي مۇداپىئە مىنىستىرلىرى 3 يىلدىن بۇيان تۇنجى قېتىم يۈزتۇرانە كۆرۈشتى. سىنگاپوردا ئۆتكۈزۈلگەن خەلقئارالىق مۇنبەردە ياپونىيە ۋە خىتاينىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى 3 يىلدىن بۇيان تۇنجى قېتىم يۈزتۇرانە كۆرۈشتى. 19-نۆۋەتلىك شاڭگرىلا دىئالوگى مۇنبىرى 10-ئىيۇندىن 12-ئىيۇنغىچە خەلقئارا ئىستراتېگىيەلىك تەتقىقات ئورنى تەرىپىدىن سىنگاپوردا ئۆتكۈزۈلدى. باشلىقلار يىغىنىنىڭ ئاخىرقى كۈنىدە ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى كىشى نوبۇ ۋە خىتاي مۇداپىئە مىنىستىرى ۋېي فېڭخې ئىككى تەرەپلىك ۋە رايونلۇق تەرەققىياتنى مۇزاكىرە قىلدى. كىشى نوبۇ 1 سائەت ئەتراپىدا داۋاملاشقان يىغىندىن كېيىن مۇخبىرلارغا قىلغان سۆزىدە، ئۆزىنىڭ خىتاينى شەرقىي دېڭىزى ۋە جەنۇبىي دېڭىزدىكى تەڭپۇڭلۇقنى قوغداشقا چاقىرىدىغانلىقىنى ئېيتتى. خىتاي مۇداپىئە مىنىستىرى ۋېي ئامېرىكىنى تىنچ ئوكياندا قارشىلىشىش پەيدا قىلدى، دەپ ئەيىبلىدى. خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي فېڭخې ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا خىتاينى چۆرىدىگەن ھالدا توقۇنۇش ۋە قۇتۇپلىشىشنى پەيدا قىلىشنى مەقسەت قىلغانلىقىنى ۋە كۆپ تەرەپلىمىلىك دېگەن نام ئاستىدا كىچىك ئالاھىدە گۇرۇپپا قۇرۇشقا تىرىشقانلىقىنى ئېيتتى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئوستىن ئالدىنقى كۈنى قىلغان سۆزىدە، خىتاينىڭ تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىغا بولغان تەھدىتىنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقانلىقىنى تەكىتلىگەن ئىدى. ناتو باش كاتىپى ستولتېنبېرگ تۈركىيەنىڭ ئەندىشىسى يوللۇق. فىنلاندىيە پىرېزىدېنتى ساۋلى نىنىستو بىلەن كۆرۈشكەن شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باش كاتىپى جېنس ستولتېنبېرگ تۈركىيەنىڭ فىنلاندىيە ۋە شىۋېتسىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇشىدىكى ئەندىشىسىنىڭ يوللۇق ئىكەنلىكىنى ئېيتتى. بايدېن: زېلېنسكىي بىزنىڭ ئۇرۇشتىن بۇرۇنقى ئاگاھلاندۇرۇشىمىزنى ئاڭلاشنى خالىمىدى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىينىڭ باياناتچىسى ئامېرىكا پىرېزىدېنتى بايدېننىڭ زېلېنسكىي ھەققىدە ئېيتقان رۇسىيەنىڭ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىدىغانلىقى توغرىسىدىكى ئاگاھلاندۇرۇشىمىزنى ئاڭلاشنى خالىمىدى دېگەن سۆزىگە ئىنكاس قايتۇردى. زېلېنسكىينىڭ باياناتچىسى سېرگېي نېكېروف زېلېنسكىي ھەققىدە ئېيتىلغان ئاڭلاشنى خالىمىدى دېگەن سۆزىنى ئايدىڭلاشتۇرۇشى كېرەك، دېدى. زېلېنسكىينىڭ ھۇجۇمنى كۆزدە تۇتۇپ ئالدىنى ئېلىش خاراكتېرلىك ئېمبارگو قارارى تەلەپ قىلغانلىقىنى تەكىتلىگەن نېكېروف، بۇ يەردە شېرىكلىرىمىز بىزنىڭ گېپىمىزنى ئاڭلاشنى خالىمىدى دېيەلەيمىز، دېدى. شاڭخەيدە مىليونلىغان كىشىلەر ئۆيلىرىگە قامالدى. خىتاينىڭ پۇل مۇئامىلە مەركىزى شاڭخەيدە ھەپتە ئاخىرىدا مىليونلىغان كىشىلەر خىتاي ۋىرۇسى تەكشۈرۈش ئۈچۈن ئۆيگە سولاندى. ھەپتە ئاخىرىدا تەخمىنەن 25 مىليون نوپۇسلۇق شەھەردىكى 16 رايوننىڭ 14ىدە پۇقرالارنىڭ ھەپتە ئاخىرىدا سىرتقا چىقىشقا رۇخسەت قىلىنمىدى. بۇ شەھەردىكى 2 ئايلىق چەكلىمىلەر تېخى 6-ئاينىڭ 1-كۈنى بىكار قىلىنغان ئىدى.